بوسان كان من طل حميمي البشير تنو غالد انولي تم قبض تينس يوكني قبل ذو على كندا ناس راح اد درزور غاف وكالندا ينطل تبعتي دات التوالين اقلع ذكيان دي تم قبض ذكيان بونطواز دي بيريان إلا كنت تحسهم ذا كان ميمينات بشير ميس كان يتوليم جايا 2022 تقريبا الله يسقوا السنايا شكيب دغا إرسانيس ذاكي أرنان فو إرسان الميس شكيب ذاكي اللي تمقبط ذاكي بونطواز دونك تعطي المغاد وليم تولفت نعلى فوتو نحميمي ثما شكيب ميس شكيب يقولون بسكواس 1982 يموت 2022 دونك 40 سكواسن دي توتاتيس شكيب ايت بشير نسد كيون دنيغ انولي ثمولي تنجاروث اينو كينيا خاطر هلا كان كوسان وساد هذيك كان كوسان ميكن طول اخلع ثما نيليس سهام هذا ديغورم سهام مثلا هي دونك ما فهمها غير فهمي هي ذاكي دونك هي كان تاع طول تيك بغانا ديالنا راه شاكي ديك هنا شاكي بيك بغا ديالنا هكا تاخدينا انا كافي كنا هكا داكور زمور شاكي انت تخدمي تزمو تاكي bien bronzé. Ces expressions de mots, c'est autant que parce qu'il est stressé en commun, يتروحوا دا ouais, on va être stressé. ما إلى وين زمان وي هكا ولا كنت قاد سهام حبيبي تروحوا دا يسير هذا اللي تولي غنمشي كي زمان ديالو الكنيس داكي سي صا فوالا هكا حميمي راني غتد يوثنتي اللي صغير هكا نعرف بلي حميمي يلول ذا قبايلي يدير ذا قبايلي يمث ذا قبايلي كاين ولا كان زوان اللي تمثلين شكي وكيان سي ان موديل دوكال اون دوا سانسبيري باش كني نزمر نمتقبل لقات لي الموت المونوبول دوطخ بوبل ايديوسان سي ثمان نظن كوني نزمر انمث كيما تمقول على لونتيرمون مينا تيكوال تمقول ما سيني سامكي يموت سامكي ينطول جي قطام كيمون نسن كان كيكيو كذاك تساوينا كيكيان لي ريتوال نبارا مي هو يفان وغتسنطل تينس ذا مذيا مكي لاقاني لي انمثل لاقا يدو سكن الموت غير فوق العقل انه حنتجاوب كذا تبيع فلان نمشي ننطل ينطل قبايليا لكن يكبر هذه توترتيس ما جيت كي تدي انه غتسنطل تينس ذا مذيا يقي من اللي تسوتريون تدي حضر اللي غدا يحضر لوماجينير ذا مذيا إلا تسمى إلا كيسوى نظن إلا كان نخدمو كل قبايل هذا كان كل يوم ندي سبيكتاش يخدم من كل يوم ونروح على كتسينا هذه فينا الحزن طول الطون يا حبيبي جو بونس داكي فاي خدمي ساكي انت اكيد تخدمي ميسينا سي لا ميوزيك كل لي زانترفونسيون لي جون حضروا دوك في الناس كي هكا سنيني غير تنقاروث حميمة بشير شكون فوا تمن ميك شكيب أنا كنا كيروح يليون قبايلي كيمزي كيتروح دغوات القهوة أثا دغا دوا كاين لا كان سام دوا أثا شابا حميش دونك يلو لون 47 يموت 24 سهام تقار ذاكن تيجي هنا كاين إما أنا كي نسيت نخدم لنا كاع نسى ما جيت تزيغوك حتى تصير جدنا سهام ذوك الحميمي حميمي حنين حميمي دار غاز يتخمم من الرويه يتجي بالاش يتخمم من الرويه هكا ناخذ ديال
un hommage sur une chaîne de TV سميتها تاكرولا TV. كواك هضر مليحه في الناس باركور ناس ميليتون تو سا يهضر دوك في الناس وكاين اللي خدام حميميه نتسارع الجامعه السوق فاين دوك يخدم شي دار كازا السوق كازا قيمني لبدا كازا مول هكا مثلا كشمع تسخام حميميه اسا انقارو إنو ذاكي قبل ذو غالا الناس كورا ثمطوطيس ثغضيد سخاميس من نغزا في مخبرتيس ولا مشي داكاتورا نسيرد سخاميس وفيرد ذاكاروج تكتابين كوم شاك كالبيل كيس ريفيكت يتحمل تاموسنيا يزكار كي تاخذ اوغان تكتابين ينس تقبايليت كي تولي مكاكين هادلي ساكين ومداكليس فريد بن مختار عطاتي قلمذ قلت لي ساكينس بغي وانيس ديالنا كنت سيمانيس ذاك إذا خميس نروح نولي ثيولا فينا كي نطوطيس ديال لي السهام نسكورها العلمي تسمى كذا كذا نواثنا تنروحو نسكورها باباس نحميمية وكي باباس نحميمية وكي بابا كينيا شو سكوتي يموت باباس نحميمية 58 لامبراس زيكيك بغا الكرا يموت 58 ايوا كي بابا وكي بابا لي 58 يموت كيف لامبراس انت ايه يا ولا اوكي وكي الحميمية شحال ديال العمريس ذاك حميمية داكي دوا افوار entre 38 40 38 تاكي ثمانية مسميت الصياد تاكي كيني ديالي اللي تاك وكاع شاكيب دياليس انا حنولي شكيب إغسانيسي ثالويث ان شاء الله شكيب مثلا اك دياليس يموت 40 سكوتن ديتو ثالثيس اكيد نولا مجد ثنا تولي ضخام إذا ديالي مجد يعرف قيد زخامة كاين دا حميمة بشير خميس كيسي يسقو سنين كوريك تاع دي تو ثيرتي سامور 2008 مي ديبوت كان عاود سيها 2007 2008 عندك كان قيمة من سكيمير دي بونطواز داكور 2008 كنت دا 2008 Après, c'est quoi ce bois du centre de la Pontoise. كتشيني دو علامة دروك مجد تملي ثم كاروتي صار يدس ذا ساعة كني تخدم ماكنيا ولا دي مث هو يفانا في تحفظ هكا رشيد ساعة نخدم مثلا نقاو نحمد هكا نخدم لون جونفيي ديال المضيقة كني ساعة زال اسم قر قرناس يغرى في مزيغان دار رمضان نو دار رمضان مزيغان وي فوالا تسد ديال 20 ارونديسمون نخدم ديجا هنا اللي ندير لنا ساكن عاوده وباهي لا حمل نخدم لا كونفيرونساتور نكبس لي غدا فينا نتمسلي في كتاب الناس نخدم بون ديبار غاشو بلي جيتي كونطون d'être là. Je vous souhaite tous une bonne année grégorienne 2026 et une bonne année à Mazir qui doit commencer le 13. Et voilà. Alors, très bien. Alors, il y aura donc 2 conférences, 2 interventions. Il y aura une que je vais animer. Bon, on va essayer de prendre un peu moins d'1 heure chacune. Donc la première, ça va être sur Yenéa proprement dit, ça va être en français. La deuxième, ça va être en kabyle, avec notre ami Hamdaït Béchir, qui va parler de ces 2 livres qu'il a publiés en kabyle. Voilà, Ahmed, à toi la parole. Bon, bonsoir tout le monde. Bon, cette fois-ci, je vais faire peut-être une exception. D'habitude, je fais mes rencontres en kabyle. Donc, je disais, j'ai pas la même voix que Majid, ouais. Mais je vais essayer quand même de hausser ma voix, effectivement. Donc, je disais que d'habitude,
mes rencontres, je les fais en kabyle. Parce que mes 2 livres sont écrits en kabyle. Donc, légitimement et normalement, ce serait paradoxal que j'écris des livres en kabyle que je les parle en français, que je les explique en français. Donc, c'est pas normal. Mais aujourd'hui, je vois que l'assistance, il y a des personnes qui ne comprennent pas le kabyle. Donc, je vais essayer de faire les 2 en français et en kabyle. Seulement, ne m'en veuillez pas si j'ai quelques bafouillements. Hein. Donc, moi, le premier livre que j'ai écrit, c'était une traduction de l'histoire de ma vie de Fatma Nassour Amrouche. Histoire de ma vie, je sais que pour les Kabyles qui sont ici, pour la plupart, ils l'ont lu au moins une fois. Sinon, pour la plupart, ils l'ont lu 2-3 fois. Et à chaque fois qu'on le lit, on a l'impression qu'on le découvre tellement on est emporté par l'émotion et par le vécu de Fatma et de sa maman. Par la suite, je me suis mis... C'est ça qui est Tejmat. Pour ceux qui ne comprennent pas le kabyle, Tejmat, c'est l'agora du village. Tejmat, c'est là le lieu où tout le monde se rencontre, tout le monde... En Kabylie, Tejmat, généralement... parce qu'il y a 2 sortes de Tejmat. Hein, parce qu'il y a Tejmat là où on se retrouve pour discuter, pour raconter des blagues, pour raconter tout ce qu'on a vu, tout ce qu'on a entendu par-ci, par-là. C'est des anecdotes. Et Tejmat, là on traite les problèmes des villages. Tout ce qui est commun au village. Et tout ce qui était du conflit aussi entre habitants. Quand il y a des conflits, tout ça, ils sont traités dans Tejmat. Dans Tejmat, il n'y avait pas... Parce qu'il faut se dire qu'en Kabylie, il n'y a pas de justice, il n'y a pas de gendarmes, il n'y a pas de prison, il n'y a pas de policiers. Tous les conflits sont réglés dans Tejmat. حمدي قبالة دي قريب نسير واحد اللي باراسير واحد نكون نكمل نساعد فوالا كيلك جور ابري غادي يعاد الهم يروح مسكين. Et là, on a pensé à quelqu'un, quelques jours avant. تسبح سولغاس جوست لا في سيدي غايك شمال تسفيطار اي سولغاس ماردي سولغ يرايد هناك تو فا بيان خدنا سانستانت تاكينير زون ديكور des fêtes. Il n'est que tout va bien, il n'est que je ne sens rien, il n'est que le lendemain, mercredi, c'est un autre stade, il n'est que comme 2-3 jours différents. Et du coup, un mardi soir, à partir de 19h-20h, il ne se sentait pas bien, il voyait flou, c'est vrai, il est coma. Le lendemain, sous respiration, il a eu quand même une hémorragie importante cérébrale. C'est-à-dire le khvar يفقد mais j'étais pas sûr خلاع كي vraiment c'est le راسي ملك بركان qui est médecin سكرتي خلاع ولاد النسات الناس ولي قدرين on doit confirmer l'information غات sur المسكيت الكليه il a repris après c'est calmé mais quand j'ai sur l'hôpital سول ses anciens collègues et Nanazd, voilà, effectivement, il a eu une hémorragie cérébrale. Mais il moutait encore. Il restait un petit espoir. Il y a une zone du cerveau qui n'était pas affectée. Ils ont tenté de récupérer, mais après ça s'est aggravé. Et ben après, il y a quand même que sur respiration, ils ont déclaré sa mort le samedi jeudi matin à 8h. jeudi. Après, tu sais, souvent الأخبار راك من الاثنين راس نحبس حبازود مازالت. الأخبار يفرض الأخبار mercredi. Il y avait un petit espoir. Il y avait un petit espoir اللي قال ليش ولا الطمع. Voilà, il y aura finalement, ils ont refait les analyses, les contrôles, tout ça. Là, finalement, il est quoi. Ils ont effectivement déclaré sa mort jeudi à 8h du matin. هادشي ما جدي حكايه يعني كي الاولين انك داك ميكنيك كحوسي من صافا بيروح على لي جونجونس عطلون
عطلن يغال تسخام وقيت الغلطة هنا يكون قيمة ميرن يروح سامدي يروح سامدي سامدي il a un salon du livre de Gwyneth Voilà. de Saint-Denis نملا دينا صباح الدربيه نمسلم واش كي يروح يوغال باش كان حميني في نوجد سون بابي يروح اسلي يروح على السبيطار يروح يعمل لي زورجونس كارديو فوالا وقال يوفى الغاشي عم شيتين يسبر هذا شو أنت لا فيرسيون نسيها ماشي غاشي يروح لي زورجونس كارديولوجيك نتا لي زورجونس كارديو خدمنا بوس نسف من بعد يوفى يطبيب سدينا يسكناس لي زاناليز نيت نو يا ريان دالارمون اي تو ناس مي جي دي دولور thoraciques ناس tu as des douleurs thoraciques نروح على لي زورجونس جينيرال فوالا سي سا سي هذا ماشي en fait quoi qu'il en soit ماشي l'infarctus نيتينغال en fait c'est les anticoagulants اللي يستخدم فوالا نيتينغال يخمم l'AVC massif en fait il pense qu'il y a une fragilité au niveau du cerveau qu'il n'a pas supporté les anticoagulants. Parce que c'est pas vraiment des anticoagulants, c'est des antiagrégants plaquettaires. Plavix, c'est cause cardiaque. Ça c'est des kits cardiaques, je pense, mais c'est un Plavix. Il n'a pas supporté, c'est le cerveau. En fait, c'est pas l'infarctus rétinal. Non, ouais, c'est ça, c'est l'hémorragie du cerveau. En fait, même s'il donne le stent, ça aurait pu. C'était il y aura le lendemain à l'hôpital. Il y aura lundi. Voilà, il يروح après il aura خطر samedi يروح يحضر اسمه dans une association يناير voilà après يروح effectivement غطفت مي قاعد ديمونش يطفلنا لندي غطفنت ضغا ولن بلي سي فريمون سي سيريو طفنت ومن بعد داك كيسي سكي باسي الماردي mardi يروح على روح محمد tout s'est bien passé ناس فاحنا رحت للوبيتال يا كو دي ميكروب اي تو الناس نتاكا فاهمة محمد فاحنا محمد يقيم على روح نسفح لي الوبيتال يا كو دي ميكروب ومن بعد محمد tout s'est bien passé mais voilà à 19h je كاع محمد un message Inès tout va bien je vais bien كي نساو العصا 20h13 l'appel il a duré 53 secondes ناس ما صافا نيت صافا نيت نيت صافا يقرحي يقارو سامنا جو فوا فلو ناس ما سنواسني ني دويني راس نتوري دويني ندوي شو سي لي زيفي سكوندير دو ميديكامون ما لي نيداتو جو te rappelle ارجي ما بارابلي parce qu'il y a un patient qui un soignant qui est rentré ولا ودي عاود غاس يدير راش كاع غاس الميساج يدير راه ساولا على السيرفيس ني لا Nani il va bien, ses constantes sont stables et tout, c'est juste qu'on va le descendre à l'IE pour passer les migraines puisqu'il a des visions troubles et des maux de tête. Ce qui nous dit c'est que Rassim Ahmed, voilà, régulièrement, il est à l'hôpital tout de suite. Si nous prenons Ahmed, si nous faisons des garés de l'hôpital, ça vous laisse de la cardiologie, mais s'il est dans un état critique, il faut qu'on va garder voir. Qu'est-ce que les infirmières, même les infirmières choqué parce qu'il était conscient au bout d'un moment il arrive plus à dire son âge il pouvait plus il a perdu conscience en fait l'hématome était tellement grand qu'il a compris son cerveau c'est ça donc تمسيتي زعما نجلس تكون شتكي سي كو ما يحس بنادم ما ينسب بلي quelque chose qui ne va pas, il ne doit pas, il a qu'à désaisir. Il a qu'à désaisir, mais effectivement, c'est le plus de ce qu'on veut désaisir. C'est تشجع كان نقارس كان رزكان فينالمون هذوك هي سيرت الحاجة هي تزبرت باش كيف الحاجة لا غادي يروح جوج ربما كي يخدم ولا ذلك سهزايا تعدي خلاص. Mais en fait, même si خاص يروح samedi, خاص يروح samedi ça n'aurait pas changé beaucoup de... Voilà, c'est des anticoagulants qui ont déclenché l'hémorragie. Donc on ne s'attendait pas du tout à ça. Pour moi, c'était juste une petite formalité, la formalité aristocratique. Ouais, c'est ça. Ça termine. S'il avait par exemple un anévrisme, voilà, c'est ça. Avoir une petite faiblesse au niveau du cerveau. اوكي تنمية ثنائية كي سهام كلمة جد
أثني هي غتنكفو صون عروض كي الناس كورا تكسوي كي أزيد أنا غدا كاع غمديني تنمية الناس كورا ميرسي بوكو. أثني هي نزغاد نكذب مجد ثم غليطات مقبغيت ثمان شاكي بيقنطول معنا تنيض باللي استغنوا مخلثة ولا في الغرابي ثمورتيس أصحار منتي ثمورتيس حبيبني سبويناس داخل ذي ثدارت صغيت العربي انت اللي ديتوري انت اللي غوتي دي تشوف كتابين نتز دي بوينا خير والناس سنقصو في الصندوق ذا مزوارو فوالا هكاكيا خاص حارمنت واليا وكان يدس بي بليتا ان شاء الله في الناوي يسين ارثمور نضرن دي ثمور اكيد دينا ما تسقم ثمور ان شاء الله ان شاء الله اوكي سي توت اون سيمبوليك اما جيدا كويس تسخيط العربي اكل سي امبورطون سي او نيفو لا سيمبوليك ايفيكتيفمون سي تري امبورطون هكا كيدير الناس كلها فوالا حار من تدي مضل دي تبورتيس انا اشال تبورتيس يبغيثيت هذا امن امزني مضل الاخر بكر تبورتيس تدارتيس تنينا وندنينا كمارة ثنمارث نون صحيت مدروح مكا قلت تمي من سيدنا ماري اللي حميمي يلوغي تاكوني دي عارضن فوالا وكان اللي ذاكي يراون تصرم كومي بيان سور كمينا اسيا ماذا تنظيم سلينين من كورا كاش دينيغ فرحة مي دروحم جولي ديجا merci, mais déjà, mais ça m'a mis à Vava. Et en même temps, je voulais faire honneur à Vava, mais كنت عرضنا يعني ميكس بولشيت كلمة أتاني الناس كورة الناس كورة تخمن على السكسو أعطيكم صحة الناس كورة أعطيكم صحة الناس كورة تخمن دمو سكسو الناس كورة يقال لها مليح الميت الميت نورمال نفسهم هذا واحد يا امي ولا هكا تكورة تنميت سكسو كير دياب أساني سي تلويث أتنتبع أنا كنت تدو أما رزق سما أمينا يمزنا من تسع كيس شبح مليح أما ذي ثموث أما ذكي أما ذي كندا أما ذي ما كان ياكل هذا الفلاس أنا كي يخدم ثوث الكيس يدي هذا الفلاس تلميذتك نظن دينار على خير. ولكن مثل مرثنون إن شاء الله مثل مرثنون ولا في كومبانيا ما لا ديرنيير دومور ينسن صح المرثنون في القديش وكي تقدشم في الناس فايت بقيت عتم كندا الفاكينا ان شاء الله كنا نروح دير الفرح نول هكا فوالا سي هذا الميت ما تصون مليون ما تصون كمام جمام هكا اكيد نساغ تجاران تغزكينا دي فرنسا ثم اللغة أتيا الموت ضبضي دارث في ذنين يرمش عجل دجلين اللي بري ذاكين أنا الدوم أنا جبوم أنا الحق وذي اللنذين يا رمشي لك ذا موانس إلك ذا مسعف ببريد سي وضي مارث جلذا أنتي لي بثو صمير زوير رزدت سليرة سرنك شمخ مجديد يا الموت ثبضي دارث وتصيد أمر كرسو بدلقاها أنا روح نسكري ثيغيل أنا الدوم أنا جبوم أنا فلاكين الدونيث يا مشي لك ذا موانس إلك ذا مسافة بوبريث سي وضي مارث يلذا أنتي لي نبذو صنير زوير رزت سليرة سالك شبخ مجديد أتيا الموت فبضي دار في كشريث
يا رم الشكر النفج وقبل التغليف مديث انا الدوم انا جبوم ذويذ صغوري في مديلي يا مشي لي كذا موالس إلي كذا مسافة بوذريف سيو ضيي مارث يلذم انتي لي نبذو سمير سويرة لزت سليرة سارة كشمخ مجديد أتسيا ملموث أتسن فبضد غرو أماس أمر كوري بضد لاوان السديقي في جنو ثغواس أنا الدوم أنا الجبوم وقبل لا ثغير والواس يا مشيلي كذا موالس إلي كذا مسافة بوذريف سيو ضيي مارث يلذم انتي لي نبذو سمير سويرة لستة سليرة سارني كشمخ مجديد يتسايا الموث اتسنى ثبض دغر في ميط اير مشذ في اليكاث وقذا غير قل فضريت انا الدوم انا جبوم ذواقوم النذر يغفيت يا مشيلي كذا موالس إلي كذا مسافة بوذريث سيو ضيي مارث يلذم انتي لي نبذو سمير سويرة لزت سليرة سارني كشمخ مجديد أتسيا الموث فبضي يدر يثمارا غاير مشي الدافوسيش حلف غلا مثلا تولن أنا الدوم أنا جبوم يكفى واويني وذايا يا مشيلي كذا موالس إلي كذا مسافة بوذريث سيو ضيي مارث يلذم انتي لي مكذو سمير زويرة لزت سليرة سارني كشمخ مجديد يا مشيلي كذا موالس إلي كذا مسافة بوذريث سيو ضيي مارث يلذم انتي